السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان ملک وقاص آفیشل، تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل تے نال ہی ولاگز۔ جی بسم اللہ، اس ٹائم میں موجود ہاں اسر نی بہت ہی مشہور جگہ کوٹ کندو خان نے مقام اپر۔ تے ساڑے کیمرہ مین تساں کی چیک وی کرائی سکنے ہوسن کہ میں اج کڑی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج تساں کی منگلا ڈیم نی نیو جڑی صورت حال ہے، اس نے بارے وچ آگاہ کرساں۔ جیسا کہ تساں سارے ویورز کی معلوم وی ہوسی کہ انڈیا نی طرفوں بہت ہی سیلابی ریلا جڑا ساڑے پاکستان اندر بہت ہی تباہ کاریاں ہوئیاں، اور اس تو بعد جڑا پانی سی او ساڑے منگلا ڈیم اندر آئی گیا، اور ساڑے منگلا ڈیم نے پانی وچ وی بہت زیادہ اضافہ ہویا۔ تے اج تساں کی منگلا ڈیم نی صورت حال چیک کراساں۔ تے اج نی ویڈیو تساں واسطے بہت ہی انٹرسٹڈ ہوسی۔ ویڈیو شروع کرنے تو پہلے تساں واسطے ایک ایہہ چھوٹی جی ریکویسٹ ہوسی کہ چینل کی سبسکرائب کری چھوڑیا تے ساتھ ہی لگے گھنٹی نے بٹن کی وی پریس کری چھوڑیا، تاکہ فیوچر وچ آنے والی مزید ویڈیوز نی اپڈیٹ سب تو پہلے تساں کول آئی سکے۔ تے ساڑے کیمرہ مین پہلے تساں کی تھوڑا جا ڈیم نا ویو چیک کراسن۔ تکی سکنے ہوسو سارا ڈیم نا ویو تساں کی چیک کرانے ساڑے کیمرہ مین۔